هي دير ڪئي آ نڀاڳي. ادا بابا نڪرو ته سهيون فقير هفتي جو بکايل آ. بابا ڪجهه ڏيو فقير کي بابا. اڙي ڪير آ؟ ابا مان سردار آ يار ڏسو ته عجيب ماڻهو ڏسدا به آهيو فقير آ اس ڪنڊيشن فقير آ بابا ڪجهه ڏيو. اڙي فقير آ ته پوء ائين دروازو ڪٽبو آ ڪير آرام ٿو ڪري ننڊ پيا آئون ڏسين ٿو سڄي رات هياسي ميلي ۾ خبر نه ٿي نڀاڳا سڄي رات ميلي ۾ هياسي. بابا هاڻي جي نه نڪرندو ته فقير در کي نه ته هاڻي ٽڪڻ کي ڪٽيندو. هل هاڻي خير ڪونهي هل هاڻي ٽر. نه بابا نه مان کي خيرات ڏيو. ڇو قرض اٿئي ڇا يا مدي وارو پٺاڻ آ. نه بابا فقير کي ڏيو الله راضي ٿيندو. بابا مان تي الله ناراض ٿئي تون هلي پئو هاڻي. توبه نعوذ بالله چاچا ائين نه چئو با ڪجهه ڏي. هل نه مان چوان ٿو هل بوٽ نه هڻاء هڪ ننڊ خراب ڪئي ٿي. بابا ائين نه ڪيو ڪجهه ڏيو ڪجهه مڙئي ڪا چڱڙي شيء ڏيو. اڙي اندر گهري ايندين يا گهر ۾ مار پئي فقير آهيان گهر ته ڪاهو آن. بابا ڏيو ڪجهه. جنهن جو ٻار ٻچو ويٺو آهي ائين نرا ٿو هڻي اندر ڇا آهي. ڪجهه ڏيو بابا. اڙي منهن هيٺ ڪر بوٽ هڻندو سانء. ڪجهه فقير کي ڏيو بابا. بابا مان چوانء ٿو مان وڏو بخيل ماڻهو آهيان نڪري وڃ هتان هروڀرو مون کان موچڙا نه کاء. چاچا مان ائين نه ويندم جيستائين خيرات نه ڏيندو. اڙي ضد آ ڇا؟ ها بابا معاف ڪر چيومانء معاف ڪر فقير معاف ڪندا آهن. مان معاف ڪرڻ وارن مان ناهيان بابا. اڙي بابا معاف ڪر چيومانء نه معاف معافي نالي به ڪجهه آهي. نه نه بابا ڪجهه ڏيو. اڙي يار ناهي ڇا ڏيانء. اڙي ڪجهه کائڻ لاء ڪا چڱي شيء. اڙي ڇتو نه ڪر رات چيومانء ميلي تي وياسين چارانا به ناهن اندر ٿي ته ٿي اندر ڇاهي ڇاهي کوليان ڪتي کي. بابا هاڻي فقير کي خيرات ڏيندين يا فقير وري. ڇا چوندين باقي گولي هڻندين. وڏي بد دعا ڏيندومانء. بندوق هڻندين پوء؟ مان اهڙي ڪار ڪندومانء جي وري پوء. ڇا ڪندين بابا هاڻي هلي پئو هلي پئو. هاڻي مان کي ايترو ٻڌاء تون خيرات ڏيندين يا نه ڏيندين؟ نه ڏيندومانء ڪونهي ته ڇا ڏيانء؟ اڇا. ها. نه ته مان ايندڙ سال عمران خان کي ووٽ ڏيندومانء مان وانگر پنندين. ها.